میلاد مرحبا، اساں تاں مناݨا اے میلاد عمر، جنہیں سڑ سڑ مرݨا۔ آواز بلند صلوات۔ بس ایہو کجھ ݙساوݨا جی کہ کون، کب اور جاں ہے حسین زبان۔ جاں ہے حسین قرآن کی زباں ہے، سجدوں کی انتہا ہے، نہ پوچھ میرا حسین کیا ہے، نہ پوچھ میرا حسین کیا ہے۔ لو جی ناصر بھائی، پوری توجہ، کون، کب اور کہاں حسینی ہوا؟ تے سب لو جی، اڄ ویکھݨا بھئی کون کون حسینی ہویا تے میرے نال کون کون ٻولدا ہے۔ بآواز بلند صلوات۔ میں ابتدا اپنے آپ سے، میں حسینی ہوا، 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 میں حسینی، میں حسینی، ماں تیرا شکریہ، میں حسینی ہوا، ماں تیرا شکریہ، میں حسینی ہوا۔ تیری آغوش جب تھی میری درسگاہ، تیری آغوش جب تو نے ماتم کیا، میں حسینی ہوا۔ اور شعر دینا ہے۔ یہ فقط شیر مادر کی تاثیر ہے، یہ فقط شیر مادر کی تاثیر ہے کہ حسینی ہوا۔ نعرۂ حیدری۔ اچھا، 3 شعبان، خوش جہان، فرش توں عرش تے تہانوں لے کے جا رہے ہاں۔ شعر دا وزن تسی کرنا ہے۔ تہاݙیاں سماعتاں دا طواف کرݨ دی خاطر شعر پیش کرنا چاہنا۔ پہلا زوار شبیر کا جب بنا، رب کو کہنا پڑا میں حسینی، رب کو کہنا پڑا میں حسینی ہوا، رب کو کہنا پڑا میں حسینی ہوا۔ صلوات۔ کر کے دیدار اپنا، نانا کہنے لگا میں حسینی ہوا، نانا کہنے لگا میں حسینی ہوا۔ اپنے سجدے کی تکمیل کو چوم کر، اپنے سجدے کی تکمیل کو چوم کر، بولے مشکل۔ آخری شعر تے طالب دعا۔ اپنے سجدے کی تکمیل کو چوم کر، اپنے سجدے کی تکمیل، بولے مشکل کشا، تہاݙی محبت نوں ویکھدے ہویاں، جام پرور۔ فطرت کو جس دم ملا، وجد میں جھوم اٹھا میں۔ وجد۔ أعوذ بالله من الشيطان الرجيم. الرحمن الرحيم. صلوات سارے پڑھو۔ اللهم أمرنا بمودة قائم عليه السلام. اللهم صل على۔ سب توں پہلے سائیاں ہووے۔ خوشی ہے، بہت بڑی خوشی ہے۔ میں سوچ رہیا ہاں کہ میں کے پڑھاں۔ اڄ میں اپݨے آپ نوں فرمائش کر تے خوش جہاں۔ میں سوچیندا رہیا بھائی، 3 شعبان تے ہوواں، کوئی تو بندہ لفظ چینج کرے، ٹھیک ہے نا؟ 3 شعبان ہویا خوش۔ مدت اڄ توں بعد یہ لفظ کہیں دی اساں ایسے سارے غلام ہیں، کہیں دے غلام کوئی اعتراض تو نہیں؟ او پچھدا پیا، میں کہ کدی دے نہیں، نہیں۔ توجہ ہے۔ ایک صلوات پڑھو۔ فروری آ ڳئی ہے، حاجی صاحب کاوڑے ودے ہوسن، میں کیا کراں؟ اچھا، اڳلا، اچھا، تہاݙے سامݨے آوݨا ضرور۔ لیکن اڳوں بندے نوں چاہیدا ہے بھئی او، لیکن او ہݨ مقصد ہے کہ انہاں دی اپݨی مرضی۔ میں کسے بندے نوں ناراض نہیں کر سکدا۔ مزاج ہے، میرے نال تساں اچھے ہو۔ میں تہاݙیاں چا کے اکھیں تے رکھاں تاں میرا معراج ہے۔ یقین کرو۔ میں اس واسطے کوئی بندہ ناراض نہ، مجبور رہنا۔ ایک کر مار توفیق عطا کرے۔ ایک صلوات پڑھو۔ ڈھونڈتی تھی بہاروں، انہیں آج جلوہ نما پا لیا ہے۔ میں بھی بیٹھا ہوں۔ ہک چوتھے امام پاک کولے غلام آ۔ اس آکھیا، ݙسو تہاݙے اچ لڄپال کون؟ انہاں فرمایا، میں اے نہیں ݙس سڳدا، لیکن اتنا ݙسینا، اساں ہک ٻئے توں ودھ لڄپال۔ جنہیں ڈھونڈتی تھی بہاروں کی منزل، انہیں آج جلوہ نما پا لیا ہے۔ جنہیں ڈھونڈتی تھی بہاروں کی منزل، انہیں آج جلوہ۔ فرشتوں سے منہ کھل گئے ہیں کہ سوچا تھا کیا اور کیا پا لیا۔ ہک ڳالھ سݨو، وقت بعد شعر پڑھاں۔ کہ حوالے نال ڳالھ کیتی، سوچݨی تساں ہے، بھئی جذبہ دل وچوں۔ نوکری کر کے اس نوں ماریا جا سکدا ہے۔ ڳالھ میری سݨیے، شعر پڑھنا کیویں بھائی؟ جو دیکھا رخ شہنشاہ زمانہ، تو حیرت سے جبریل یوں بکھلائے۔ کرا، میں کجھ مریندا کوئی۔ آؤ، میں بسم اللہ کر۔ ݙیکھو نا، ادب ایسے رہو۔ کہ ہݨ 3 فٹ ایسے ہوئے کھڑے۔ میں بسم اللہ آکھاں، آہدن 3 فٹ کا فاصلہ رکھے۔ 3 فٹ کا فاصلہ جئیں رکھے، اوں کنوں نہ ہووے ہووے۔ میں بھی آکھاں نا بھئی 5 فٹ، فٹ تے کوئی ڳالھ بݨدی ہے۔ ہݨ رکھے 3 فٹ دا، جیڑھا اڄ کے گھر سݨ لو۔ اساں تاں رکھاں پنجاں بندہ۔ ٹھیک ہے نا؟ شہنشاہ زمانہ تو ہے، یوں بکھلائے۔ شہنشاہ تو حیرت سے جیل یوں بکھلائے۔ وہی لینے سنجرا کو یہ کہہ کے دوڑے، مصطفیٰ پا لیا۔ اور میری ڳالھ سݨو، ساریاں اچوں ہک پریشان ہے، ہی میرا بھݨیا، ہی میں تاں ٻہوں پریشان تھے۔ حسین ہتھ پاؤ، خیر۔ میں بسم اللہ۔ ہتھ تے صحیح، نعرہ مارو۔ حیدری۔ آؤ میں جناب جلدی جلدی۔ شکر ہے ہتھ نعرہ مرا ہے، تو پتہ نہیں کہیں تھے کاوڑ ہے بھائی۔ اڄ کاوڑاں دی دیہاڑ، اڄ معاف کرݨ دی دیہاڑ۔ آؤ میں بسم اللہ کیتی میں بھائی۔ ذرا آؤ شمعو، تم بھی تو دیکھو، تیری لاڈلی کا ہے کیسا مقدر، کا ہے کیسا مقدر۔ مجھے تو ملی تھی بہو نواسہ نہیں دیا، پا لیا۔ بھیک مانگا تھا بیٹا خدا پا لیا۔ لکھے ناویں تھیوی پاک خاندان، مرشد لجپال، انہاں دے نال ساݙا پورا کرو سوال۔ سدا وسو خوش نہال، باقی آئی شاہی۔ مولوی طالب صاحب اس طرح انشاءاللہ اس مقام تشریف۔